Bonjour chers étudiants, chères étudiantes. Donc faites la vidéo هذه c'est la deuxième vidéo la comptabilité de société. Déjà on a traité la première partie اللي هضرنا فيها على les types d'apports وقلنا que كاينين je vais faire juste un rappel قلنا بلي les apports كاينين 3 اللي هما en nature وهضرنا عليهم في la première vidéo en numéraire اللي قلنا هما l'argent ou كاينين en industrie اللي هما le savoir faire. D'accord, très bien. هذا c'est juste un rappel. D'abord غادي نهضروا على les apports purs et simples. Très bien. Et les apports à titre onéreux. وغنعرفوا la différence entre les deux. وهذا هو l'essentiel. Donc قلنا كاينين pur et simple كاينين à titre onéreux. امتاش تنهضروا على هاد les apports pur et simple كنهضروا عليهم ملي ما تيكونوش عندنا les éléments de passif. وهنا فاش كيكون عندنا un élément de passif. كيفاش هاد un élément de passif? Tout simplement فاش كتكون عندنا par exemple dette fournisseur. يعني شي fournisseur كيتسال l'entreprise ديالنا يعني ولا تيتسال واحد لاسوسيي. يعني مثلا واحد لاسوسيي جاب لينا لي زابور ديالو ولكن متبوع بواحد لا ديت. يعني كيتسال لي الفورنيسور ديالو واحد الفلوس. تري بيان. خاصنا نعرفوا في هاد لي زاب ديجا هضرنا على لي زابور بور سامبل وقلنا كيفاش كنديروا نحسبوا لو droit d'enregistrement pur et simple. قلنا بلي باش كنحسبوا droit d'enregistrement pur et simple tout simplement كنشدوا لو كابيتال كنضربوه في 1% يعني واحد وكنقسموه على 100. تري بيان. هنا في les apports à titre onéreux كنردوا لواحد الحاجه اسونسيال كنردوا ليها البال واحد لا شوز تري اسونسيال اللي هي l'imputation. يعني كنشوفوا هذيك لا ديت فين امبوتينيها فين درنا ليها l'imputation. داكو. قبل ما نشوفوا ان اكزامبل خاصكم تعرفوا هاد لي بورسونتاج. تيكون عندنا 6% هادو راه تيكونوا في لو كور بالنسبه للموبل وكيكون عندنا بالنسبه للفون دو كوميرس و 1,5% بالنسبه لا مارشانديز و موبيلي. الموبيلي جايه من موبل و موبل يعني شي حاجه اللي اش غنقول لك كتحرك. يعني il n'est pas constante ماشي كونستانت بحال لي زيموبل شي حاجه كتكون ثابته. تري بيان. دونك هنايا شرحنا لو كور ديال لا كونتابيليتي بارتي 2. هضرنا على لي زابور هضرنا على لي زابور بور اي سامبل. هنايا لا لي زابور ا تيتر اونيرو درنا هاد لا ريغل هادي اللي ديال لي دروا دونغيسترمون بور اي سامبل اللي قلنا هي لو كابيتال فوا 1%. وقلنا في لي زابور بور سامبل ما كيكونوش عندنا لي زيليمون دو باسيف يعني ما تكونش عندنا لا ديت. باغ كونطخ في لي زابور ا تيتر اونيرو تكون عندنا لا ديت. دونك سي بور سولا نقترح عليكم هاد ليكزارسيس هذا. وديجا كنا درنا هاد ليكزارسيس هذا في لو كور. انا جو في فير جوست ان رابيل لي زيتوديون اللي يلا بغاو يبداو لا ريفيزيون باش نشرح معاهم هادشي.
دونك مثلا لي زاسوسيي ديالنا في الشركه انا مكتبش كاع ليكزارسيس دونك شديت لي زانفورماسيون نيسيسير. عندنا لو تيران لي كريونس كليون لو ستوك لا ديت. اش كنلاحظوا هنايا؟ اول حاجه كنلاحظوا عندنا واحد لا ديت. هاد لا ديت سي ان اليمون تري بيان دو باسيف. وقلنا في لي دروا دونجسترمون كيكونوا عندنا جوج. كيكون عندنا droit d'enregistrement pur et simple qui connaît le droit d'enregistrement à titre onéreux. D'accord. دابا حنا اول حاجه كنت قلتها لكم في لا بروميير فيديو هي اننا قبل ما نحسبوا لي droits d'enregistrement خاصنا نحسبوا لو كابيتال. كنت قلت لكم بلي كابيتال هو لا سوم ديال لي زابور. بيان سور الا عندنا هنا لا ديت خاصنا نقصوها، يعني نمشيو هنا غنديرو 900,000 تري بيان. غادي نزيد عليها لا كريونس كليون هي 100,000. غادي نزيد عليها لو ستوك هو 250. غنقص منها لا ديت اللي هي 250، يعني لو كابيتال كيساوي لينا 1 مليون. دابا غادي نحسبوا لي droits d'enregistrement pur et simple اللي هما لو كابيتال فوا 1%. هذه هي لا ريغل اللي اتفقنا عليها، هي هذه droit d'enregistrement pur et simple c'est le capital fois 1%. يعني هو 1 مليون fois 1% اللي كتساوي 10,000 درهم. يعني هذا هو لو droit d'enregistrement pur et simple. Très bien. دابا ملي غنبغيو نحسبوا لو droit d'enregistrement à titre onéreux. ملي كنبغيو نحسبوا لو droit d'enregistrement à titre onéreux ضروري خاصنا نردوا البال l'imputation. Supposons que هنايا قالوا لينا imputation sur terrain. مثلا exemple imputation sur terrain. كيف كتشوفوا هنايا لو terrain لو طو اللي كنستعملوا فيه هو 6%. يعني غادي نمشيو نديرو droit d'enregistrement à titre onéreux égale le montant ديال la dette اللي هو 250,000 غنضربها في 6%. هاي في 6%. Incalculé 250,000 fois 6 divisé par 100 هي 150 plutôt c'est 15,000. يعني هادشي كيكافئ لينا لو توتال à payer هو droit d'enregistrement pur et simple plus droit d'enregistrement à titre onéreux. يعني هو 10,000 plus 15,000. يعني 10,000 plus 15,000 اللي هو 25,000. دونك هذه كانت لا فيديو اللي سنشرحوا فيها les droits d'enregistrement pur et simple et les droits d'enregistrement à titre onéreux. دونك فوالا هو هذا l'exercice اللي درنا. جيسبر تكون عجبتكم لا فيديو. بون كوراج et Inch'Allah, je vais faire les autres vidéos de la comptabilité de société. Il a ما فهمتوش شي حاجه خليوها لي في les commentaires.